ਜੀ ਅੱਜ ਅਸੀਂ ਜਨਾਬ ਦੁਦਰਾ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਜਨਾਬ ਖੜੇ ਆ ਜਿੱਥੇ ਅੱਜ ਇੱਕ ਸ਼ਾਨਦਾਰ ਸਪੋਰਟਸ ਮੇਲਾ ਹੋ ਰਿਹਾ ਪਹਿਲਾ ਈਵੈਂਟ ਜਨਾਬ 1 ਕਿਲੋਮੀਟਰ ਰੇਸ ਔਰ ਇਸ ਸਪੋਰਟਸ ਮੇਲੇ ਦੇ ਆਰਗੇਨਾਈਜ਼ਰ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਅਲੀ ਦੁਦਰਾ ਸਾਹਿਬ ਇਹ ਜਨਾਬ ਸਾਡੇ ਨਾਲ ਮੌਜੂਦ ਨੇ ਔਰ ਸਾਰੇ ਪਲੇਅਰ ਜਨਾਬ ਜਿਹੜੇ ਐਥਲੈਟਿਕਸ ਦੇ ਨੇ ਉਹ ਖੜੇ ਨੇ ਕੈਮਰਾਮੈਨ ਜੀ ਜ਼ਰਾ ਮਾਰੋ ਹਾਂ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਦੇ ਮੁਖਤਲਿਫ ਕਲੱਬਾਂ ਤੋਂ ਪਿੰਡਾਂ ਤੋਂ ਜਨਾਬ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ ਨੇ ਆਪਣਾ ਬਲਾਲ ਬਿੱਲਾ ਸਾਹਿਬ ਆਓ ਅੱਗੇ ਆਓ ਜਨਾਬ ਪਾਕਿਸਤਾਨ ਆਰਮੀ ਦੇ ਸਾਡੇ ਸੀਨੀਅਰ ਪਲੇਅਰ ਬਲਾਲ ਬਿੱਲਾ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਤਾਰਕ ਸਾਹਿਬ ਕਿੱਧਰ ਨੇ ਜਨਾਬ ਜੀ ਜੀ ਇਹ ਜਨਾਬ ਸਟੈਂਪ ਹੈ ਜਨਾਬ ਮਨਸ਼ਿਆਤ ਦੇ ਹਾਲਾਤ ਇੱਕ ਜਹਾਦ ਹੈ ਔਰ ਚੌਧਰੀ ਅਲੀ ਸਾਹਿਬ ਦਾ ਇੱਕ ਹੀ ਮਿਸ਼ਨ ਹੈ ਕਿ ਮਨਸ਼ਿਆਤ ਕੋ ਮਟਾਨਾ ਹੈ ਨੌਜਵਾਨ ਨਸਲ ਕੋ ਬਚਾਨਾ ਹੈ ਠੀਕ ਹੈ ਜੀ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁੰਡੇ ਨਾਲ ਮੁੰਡਾ ਲਾ ਕੇ ਦੋ ਸ਼ਖਸੀਅਤ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਆਦਲ ਦੁਦਰਾ ਹਾਲ ਮਕੀਮ ਸਪੇਨ ਔਰ ਜਨਾਬ ਨਵੀਦ ਮੰਡ ਸਾਹਿਬ ਹਾਲ ਮਕੀਮ ਸਾਊਥ ਅਫਰੀਕਾ ਜਨਾਬ ਬਹੁਤ ਜਨਾਬ ਸ਼ੁਕਰੀਆ ਸਾਰਿਆਂ ਪਲੇਅਰਾਂ ਦਾ ਤੁਸੀਂ ਆਏ ਹੋ ਤੇ ਦੌੜ ਅਸੀਂ ਹੁਣ ਜਨਾਬ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲਏ ਹਾਂ ਸਾਡੇ ਕਰੋ ਜੀ ਸ਼ਾਬਾਸ਼ ਵੈਲ ਡਨ ਵੈਲ ਡਨ 50 ਸਾਲਾਂ ਲੱਖੋ ਜੀ ਕਿਆ ਆਉਣ ਜਾਣ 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 ਜ
شاباش شاباش مار شاباش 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 ترجمة
ਸੋਲਾ ਸੱਤ
اشتركوا
ايش بان صار بشو جا Thank you.
ਚਲੋ ਜੀ ਆਪਣੇ ਆਪਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿਓ ਦੂਜੇ ਵੱਲ ਨਹੀਂ ਦੱਸਣਾ ਜਿੰਨੇ ਚੋਕੀ ਰੈਸਟ ਦਿੱਤੀ ਉਹਨੂੰ ਵੀ ਠਾਣਿਆ ਜਾਣਾ ਸਿਰਾ ਉਹ ਆ ਵਿਚਲੇ ਨੂੰ ਆਪਣਾ ਦੂਸਰੇ ਡੰਡ ਮਾਰ ਦੂਜੇ ਲਾਓ ਇਹ ਭਲਵਾਨ ਦਾ ਸ਼ੱਕ ਰਾਮ ਨਾਲ ਲਾਓ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਲਾਓ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਨੇ ਦੂਜੇ ਨਾਲ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਮਧੂਰਾ ਓਏ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਬੱਚੇ ਸਾਡੇ ਹੋ ਜਾਓ ਬੱਚੇ ਸਾਡੇ ਹੋ ਜਾਓ ਜਿਹੜਾ ਡੰਡ ਸਹੀ ਨਾ ਲਾਏ ਉਹ ਵੀ ਜਰਾ ਪਲੇਅਰ ਦੇਖ ਲੈ ਦੂਜਾ ਨਾਲ ਜਾਤੀ ਦਾ ਰੁਕਣਾ ਨਹੀਂ ਕਲਾਸ਼ਾ ਰੁਕਣ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਰੁਕਿਆ ਉਹ ਕਿੰਨਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਜੀ ਮੁੰਡਿਓ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਢਿੱਲੋ ਲਾ ਲਾਲ ਢਿੱਲੋ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੇ ਨੂੰ ਕੱਢੋ ਇੱਕ ਮਿੰਟ ਰਹਿ ਗਿਆ ਲਾਵਾ ਇੱਕ ਮਿੰਟ ਰਹਿ ਗਿਆ ਜੇ 5 ਮਿੰਟ ਤੋਂ ਵੱਧ ਵੀ ਲਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਲਾ ਸਕਦੇ ਨੇ ਇੱਕ ਵਾਰ ਜੇ ਟਾਈਮ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਐਡਜਸਟ ਕਰ ਲੈਣਾ ਉਹ ਫਾਲਤੂ ਦਾ ਗਿਣ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਨਾਣਾ ਟਾਈਮ 5 ਮਿੰਟ ਤੇ 5 ਮਿੰਟ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜਾ ਲਾਂਦਾ ਅਸਲ ਹੈ ਆ ਜੀ 20 ਸੈਕਿੰਡ ਮੋਗਾ ਟਾਈਮ
چلو پتہ لگ گیا تو شباب
شادي اج دی انعامی تقریب دا آغاز کرنے ہاں اللہ پاک دے بابرکت نام تو تے تلاوت قرآن پاک دا شرف حاصل کرن دے سید عمر صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط فلا تخسروا الميزان والأرض مدها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام صدق الله العظيم آجد نا تو کوئی بچہ آجد او گناہ پڑھے دا قاری صاحب تسی آجد تلا تلا اچھا چلو چلو صلى الله عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ میں تا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا میں تھا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا مجھے عشق احمد عطا کیا ہو بلا حضور کی آل کا ہو بلا حضور کی آل کا مجھے جینا مرنا سکھا دیا صلو علیہ وآلہ پیارے نوجوانوں بزرگوں جیسا کہ تمہیں پتا ہے کہ سید نواب علی شاہ سپورٹس فیسٹیول دا حصہ ہو تسی اور اتھلیٹکس دا اج فائنل مقابلے سن میں
سب تو پہلا تے انہاں دا شکریہ ادا کرنا جڑے ساڈے چیف گیسٹ بنے نے ملک منیر احمد زیلدار صاحب اور چودھری سرفراز وڑائی صاحب انہاں واسطے بھرپور کلیپنگ ہڑی ہو جی سر اے نہ صرف ہر سال سانو اپنا قیمتی وقت دیندے نے بلکہ مالی طور تے بھی اس ایونٹ نو بڑا بہت اچھے انداز نال سپورٹ کرتے ہیں اور ایک ٹیم ورک ہے جدا یہ نتیجہ جڑا تواڈے سامنے ہوئے میں سید عبید اللہ شاہ صاحب اگے گزارش کراں گا وہ چونکہ ہر سال سانو اپنا قیمتی ٹائم دے کے اتھے آندے نے اور سارے میچز آرگنائز کراندے نے کبڈی اور اتھلیٹکس دے حوالے نال بہت زیادہ انہاں دی کاوش اور محنت ہے ایک واری تے بھرپور انہاں واسطے تالیاں اور چند الفاظ جڑے نے انہاں کولوں اسی سننے چاہاں گے کہ وہ کیسا پا رہے نے ایونٹ جڑا دن ب دن ودھدا جا رہا ہے دودھراج عربی دی سرزمین بسم اللہ الرحمن الرحیم شاعر کہندا ہے کہ نشہ پلا کے گرانا تو سب کو آتا ہے نشہ پلا کے گرانا تو سب کو آتا ہے مزہ تب ہے جب گرتے کو تھام لے ساقی میرا نام ہے جی سید عبید اللہ شاہ سادات کبڈی کلب رانی والے شہیدان نال میرا تعلق ہے اور میں گورنمنٹ سیکٹر انگلش ٹیچر ہاں گورنمنٹ ہائی سکول آرم گڑھ تقریباً 7 سال ہو گئے نے منوں اس دودھراج دی دھرتی دے اتے آندے ہاں اور میں جناب چودھری علی صاحب نو دیکھ رہا ہاں کہ اتنی کاوش اتنی سٹرگل اور اتنی پین لیندے نے سپورٹس واسطے کہ 15-15 دن تو رات دن مطلب کہ ٹورنامنٹ جڑے نے مختلف گیماں دے کرکٹ ہے کرے سکواش ہے کرے بیڈمنٹن ہے یہ مقابلے پلس کبڈی انٹرنیشنل پلیئر اتھے آئے نے جڑے مطلب ہے کہ انہاں لوگوں نے ساڈے ضلع گجرات دے پلیئراں نے یا عوام نے وہ پلیئراں نو دیکھے کوئی نہیں سی ہے وہ بھی مطلب کہ مانا جٹ پاکستان ایئر فورس کا پلیئر ہے پاکستانی ٹیم دا وہ کیپٹن ہے اسی طرح اپنے اویس کنگ ہوری نے یہ سارے پلیئر اس دھرتی تے آئے نے بہرحال بہت سارے انہاں دا جڑا جذبہ ہے انہاں دا جڑا مشن ہے وہ مشن انہاں دا ایک ہی ہے کہ ہم نے نوجوان نسل کو بچانا ہے اور منشیات کو مٹانا ہے اج کل ہر پنڈ دے دیکھو ہر گلی دے دیکھو اگے لوگ چرس پیندے سن ہن شیشہ آ گیا لوگوں کو سمجھ ہی کوئی نہیں ہن آئس کا نشہ آ گیا یہ ایسا فیسٹیول سالانہ کراندے نے کہ جڑا 15-20 روز تک جاری رہندا ہے بڑے خرچے ہوندے نے اور میں انہاں دی عظمت نو سلام کرنا کہ علی صاحب اس قدر مطلب جگرے دے مالک نے سپورٹس دے حوالے نال اور پلس مطلب پولیٹیکلی سطح تے بھی کسے دا کوئی معاملہ ہوئے میں ایک دفعہ گراؤنڈ دے وچ ہی انہاں نو اشارہ تن ایک بندے نال گل کرائی تے انہاں دے صرف ایک ٹیلی فون تے دا معاملہ بڑا وڈا حل ہو گیا سی تے ماشاءاللہ میریاں دعاواں نے اللہ تعالی انہاں نو لمبی عمر عطا کرے اور جڑا اج دا یہ سپورٹس میلہ ہویا ہے سب سے پہلے روڈ ریس ہوئی ہے بڑے اچھے پرائز جڑے نے انہاں دا وی انہاں نے انعقاد کیتا ہے اس تو بعد جناب لانگ جمپ ہویا ہے اس بعد رسا کشی ٹگ آف وار انگلش وچ انہوں کہندے نے اس بعد نوجواناں دا ڈنڈا دا مقابلہ ہویا ہے کیا کہنے نے پورا ضلع گجرات وسدا پیا ایہو جے پروگرام نے جڑے میں کسے پنڈ دے وچ نہیں دیکھے ٹھیک ہے جی ایک دفعہ کلاپنگ ہو جائے یاد رکھو جڑے گریٹ لوگ ہوندے نے انہاں دی تریح لہی جاندی ہے بڑے بڑے لوگ امیر بھی پنڈاں دی سطح تے ہوندے نے بڑے بڑے سرمایہ دار ہوندے نے لیکن یاد رکھو نہ انہاں لوکاں دے ہوندے نے جنہاں دی تھنکنگ جڑی ہے پازیٹو ہووے نیگیٹو نہ ہووے جڑے لوگ پازیٹو تھنکنگ دے مالک ہیں میں تہاڈے سامنے کھلوتے ہاں کیا اے گردو نواہ دے وچ ہور پنڈ نے ایتھوں انہاں نوں کوئی ملے آرگنائز نال نہیں سی ملدا آرگنائزر منو رانیا سیدہ تو انہیں کیوں چوز کیتا ہے کہ میں بغیر لالچ دے اتھے آئے الحمدللہ 3 MA میں کیتے ہیں 26 سال میری سروس ہوگی گورنمنٹ سیکٹر 16 گریڈ دا میں ٹیچر ہاں ٹھیک ہے جی میں بہت زیادہ متاثر ہوا انہوں تو کہ 7 سال دے دوران اتنا پین انہیں لیا ہے
اور انہاں ہر بار یہ کہہ کے شاہ جی کوئی شر نہ پیدا ہوئے میرے مہمان آنے نے پڑھے لکھے لوگ آنے نے دنیا دے وچ مطلب انہاں دا ایک نا ہے وہ آنے نے الحمدللہ سات سال تو بڑا پرسکون میں ماحول دیکھ رہا اور میں سب کھلاڑیوں کا بھی شکریہ ادا کرنا جنہاں ڈسپلن کا مظاہرہ کیتا ہے اور ساڈے جناب ماشاء اللہ جی مہمان سوسی جڑے چن دی طرح روشن چہرے نے انہوں کے اسی انہوں نے خراج تحسین پیش کرنے جناب ویلکم کہنے جناب دل دی کھا کے رکھ بہت شاہ صاحب خود بڑے اعلیٰ حضرت انسان نے اس کو پھر اگلے دی تعریف بھی کر دیتے ہیں اسی کہ ادنا لوگ ہاں یہاں رل کے بے کر رہے ہیں یہ تھوڑا جا تعارف تمہوں دیں چلیے اج اسی یہ تقریب اس جگہ تے منعقد خاص طور پہ اس وجہ تو کیتی سی کہ جڑے دوستاں نوں نہیں اپنا ایتھے آن دا شرف حاصل ہویا انہاں نوں وی حاصل ہو جائے دربار شریف دے کول بیٹھے ہاں اسی اے سید نواب علی شاہ صاحب دا دربار ہے انہاں دے یونس سے جنہاں دے حوالے نال اے ہر سال ساڈے پنڈ کبڈی دا ایک میچ ہوندا سی سید ساجد علی شاہ صاحب گدی نشین بیٹھے نے تے ساڈے دوستاں نے ساڈی ٹیم نے فیصلہ کیتا کہ کیوں نہ اے دے وچ اضافہ کیتا جائے گیماں دا اور اے ایک تو دو تو تین ہوں ماشاء اللہ کم و بیش دس دے قریب گیماں جڑیاں نے وہ جاری نے اے سپورٹس فیسٹیول میں اور جنہ دا پیورلی جنہ دا کریڈٹ جڑا نا ساری ٹیم نو جاندا ہے مطلب جڑے نے ہوں دے اگر اے ایونٹ جڑے نے انہاں وچ اگر نہ عادل دا اور عادل ددرا دا اور نوید منڈ دا نہ لیا جائے تے وہ بھی زیادتی ہے اور وہ ساری ساری ٹیم ہے کرکٹ کے حوالے نہ بیڈمنٹن اور تمام جڑے نے سارے نال آرگنائزر اچھا اور کسی بھی گیم دے وچ ساڈے سارے دوستوں کا یہ فیصلہ ہے کہ ایک روپیہ بھی انٹری فیس نہیں ہوے گی اور اگوں بھی نہیں ہوے گی انشاءاللہ اور ہر سال انشاءاللہ تعالی یہ انعامات اضافہ کیتا جائے گا اور شاہ صاحب فرما رہے سن کہ انہوں چونکہ بہتری دی ہر جگہ تے گنجائش ہوندی ہے ہر گیم بچ جڑا اسی اج ایونٹ کرائے نے یہ بہتری دی گنجائش ہے سن کچھ کمیاں نظر آئیاں نے انشاءاللہ تعالی اچھے ایتھلیٹس اگلی واری آن گے مزید اور اسی یہ گیماں دا بھی اضافہ کراں اور انعامات دا بھی اضافہ کراں اور ہوں باقاعدہ جڑا جی اپنا تقریب دا آغاز کرنے ہاں انعامات دا اور ایک شعر دے نال جڑے دوست جیتے ہو انہاں نوں مبارک اور جڑے مطلب لوز کیتے نے کوئی مسئلہ نہیں زندگی کے کھیل تم کھیلتے رہو یارو ہار جیت کوئی بھی آخری نہیں جی سب سے پہلے جی ایک کلو میٹر دوڑ کا مقابلہ ہوا جی ایک کلو میٹر دوڑ دے تیسرے نمبر جی ایتھلیٹ جی قاسم سٹیج تے آوے جی تیسری پوزیشن حاصل کیتی ہے قاسم نے ماشاءاللہ جی جی سرفراز وڈیر صاحب جناب سٹیج تے آندے نے او پرائز دے دے لو جی فوٹوگرافر جی الرٹ ہو جائے ٹرافی پڑھنا پہ لو جی نقد نام پلس ٹرافی جی بہت خوب جی ماشاء اللہ جی شاباش ویل ڈن دوسرے نمبر تے اپنا کبڈی دا پلیئر بھی ہے نال ایف ایس سی دا سٹوڈنٹ بھی اور میرا شاگرد رانے والا سجدہ تو بلانگ کرتا ہے عثمان ٹلو عرف ٹلو ٹھیک ہے جی دوسری پوزیشن حاصل کی تھی اگے ہو گئی نعت بھی تمہارے سامنے پڑی سی جن بھی ونر یا ٹرافی ہولڈر نے جانا نہیں ایک تو کھانے کا سارے واسطے انتظام ہے دوسرا یہ ذرا گروپ فوٹو بھی ہو جائے جی ماشاء اللہ جی تیسرے پہلا ایتھلیٹکس دی دنیا دے اندر جی بڑا نام ٹھیک ہے جی
طیب گوہر لدے سدے نال تعلق اور ماشاءاللہ جی میرا شجید بھی ہے پنجاب پولیس دے نال تعلق رکھدا ہے تے ماشاءاللہ جی بڑی اچھی دوڑ دوڑیا جی پہلی پوزیشن حاصل کیتی لو جی نال نقد نام ہے جی لوگ جی اون جی دوسرا کمپیٹیشن جی لانگ جمپ دا ہویا جی جی کمر جی مانڈ دودھا کبڈی کلب چھوٹا کمر جی آ جی چھوٹا کمر جی لانگ جمپ دوسری پوزیشن عثمان ٹلو سادات کبڈی کلب رانا سیدا نال تعلق جی پہلی پوزیشن کبڈی دی دنیا دے بلال بلا پورا بلا پاکستان آرمی ککے والا پنڈ جی ذرا کلیپنگ دے وچ بڑی اچھی پرسنالٹی بہت اچھا پلیئر ماشاء اللہ جی ویڈیو کلپ نہ بننے جان کے کلیپنگ جی جی مانڈ دوراک کبڈی کلب دا جناب بلال بلا پاکستان آرمی دا پلیئر ماشاء اللہ جی رسا کشی جناب سیکنڈ نام ٹھیرو کنہ کبڈی کلب جی اگے آ جائے جی رسا کشی ارسلان گجر آئے جی کیپٹن شگرد نہیں لو جی اج دے رسا کشی مقابلے دی وینر ٹیم مانڈ دودھرا کبڈی کلب اور حمید حسن جناب ٹیم کیپٹن جس سے تے آوے جی حمید حسن ماشاءاللہ جی ادھر منہ کرنا ہے وہ عدل کر رہا ہے جی جی پہلی پوزیشن ادھر دیکھو بھائی ادھر لا کیپٹن جناب شما اج دا جڑا ڈنڈ مقابلہ تیسری شما بل گئی دوسرے نمبر تے جناب سید بلے شاہ
جی نوید مان صاحب دا جناب لاڈلا شگیر تے سید بلے شاہ جناب کیا کہنے جی اے تروں ونڈ کے دے وچ میدان مارن والا پلیئر محمد جی دا اسے پنڈ دے نال تعلق ہے او جی او جی گدرا دے نال ماشاءاللہ جی ماشاءاللہ جی کیا کہنے دی کیا مانڈ تو جناب کبڈی کلب دے جناب جونیئر کوچ استاد ندیم صاحب سٹیج تے آن خصوصی ٹرافی اپنی لین جی استاد ندیم صاحب دا ہاں جی اب بچو راہ دے بڑی کاوش ہے جی بڑا ٹائم دے نال دے کڑدے نے ماشاءاللہ کیا بات کیا کہنے جی کیا یہ تو ویکھو استاد جی ہاں کوئی وی دے دینا کسے بولنا نا سادات کلب دے کوچ سید عبید اللہ شاہ تشریف لے آن اگے آ کے گیا نہیں اگے آ کے اگے آ جاؤ سینٹر چ فوٹو مال بنا سینٹر چ اوندے نا صحیح کوئی نہیں مقصود لکھو انٹرنیشنل پلیئر 52 سال دی ایج جناب دو دا مقابلہ دوڑیا ہے کیا کہنا تاڑیاں ہائے کیا بات ہے ساری زندگی دوڑتے رہے پہلوان دوڑتے رہتے کیمرہ مین حمزہ شاہ کھایا پیا